هي چاهين ٿا ته محمد جي انتظام کي ختم ڪيون. اسان تائين دهلاري تان دهلارين جي سنڌ آ ڇا؟ دهلارين جي سنڌ هوندي آ ڇا؟ ۽ نيٽ تي رپورٽ آئي ته گستاخي ڪئي اٿس. پڻس جي مرڻ تي به ايترو ڏک ڪونه ٿيو پر هنن جي دشمني اسلام سان آ. هاڻي هينئر عمرڪوٽ ڏي هڪڙو ڊاڪٽر مئو، گستاخي ڪئين، الله جي گستاخي ڪئين. نبي سائين جي ڪئي. اسين عمرڪوٽ ڏي وياسين مان پڇيومان چيوسين واقعي گستاخي ڪئي هئين ۽ نيٽ تي رپورٽ آئي ته گستاخي ڪئي اٿس. ڪي ڪي وري پوء جيئن کٽمل ٻاهر نڪرندا آهن ائين نڪري آيا. ظلم آ وڏو همراهه ماري ڇڏيائون. پڻس جي مرڻ تي به ايترو ڏک ڪونه ٿيو پر هنن جي دشمني اسلام سان آ. هي چاهين ٿا ته محمد جي انتظام کي ختم ڪيون. ڪنهن ماء جي لال کي طاقت ناهي اڄ اعلان ڪجان ته جيسين تائين خدا جي خدائي آ تيسين تائين محمد جو شان جاري ۽ ساري رهندو. هي ٻاهر روڊن تي نڪري ڇا چوندا؟ اسان جي سنڌ آ. اسان تائين دهلاري تان دهلارين جي سنڌ آ ڇا؟ دهلارين جي سنڌ هوندي آ ڇا؟ سنڌ مڙسن جي آ، سنڌ قلندر جي آ، چئو سنڌ ڀٽائي جي آ، سنڌ سچل جي آ، سنڌ روضي ڌڻيء جي آ. تهين ٻه ٽي اڱرين تي ڳڻڻ جيترا آهيو. خدا جو قسم کڻي ٿو چوان، سنڌ جي چپي چپي ۾ وڃي نهاريو ٿم. ڳوٺ هجن، ٻهراڙي هجي، برپٽ هجي، جنگل هجي، ٿر هجي، بر هجي، اڙي جاٿي وڃون ٿا، جتي محمد جو نالو کڄي ٿو، ماڻهن جي اکين مان لڙڪ جاري هن. اها محبت پڻهين ڪانه دل ۾ وڌي ٿن. اها محبت وڌي آ ته خدا وڌي آ. هاڻي توهان جهڙا ڪئين بي عزتا اچن، رسول الله جي محبت ماڻهن جي دلين مان ڪانه نڪرندي. هي نڪري آيا، ابا اسين ڀٽائيء جا وارث آهيون. مان چيو، توهان جا ته گهڻا ڀٽائي، ڀٽائيء جا وارث تئين ڪيئن ٿيون؟ توهان جا گهڻا لوسي ته مڃين ئي ڪونه ٿا، الله کي ڪونه ٿا مڃين. اي سائين، ڀٽائي سني آ، چئن يارن کي مڃي ٿو، سني آ نه؟ فرمائي ٿو، جوڙي جوڙ جهان جي، پاڻ ڪئين پروار، هادي، حامي، هاشمي، سردار سردار، سونهين صحابن سٿ ۾، منجھ مسجد مڻيادار، چارئي چڱا چوڌار، واهي ڪاندا حبيب سان.